جنرال مقبي هايله حدش عردي أوجوم بحتاوي ممارس اتديف عاوت مخانو أبسيروم بزعباتا محنقيتن مشاقريتن زبلا حانت جمد زملكات عزرارا بمجلس اون هيبولهم كتفونا يوم تحزن يكون هاتون جمجمنا جمجت منا إن لنا حقهم زي قديفنا حاجة خوينا تودينا أنت زي تقاليسنا ولا إدنا أنت نهبون كتفونا يوم أيقر ولا إدنا أنت نهبون كي ترسعوا ولا إدنا أنت نهبون إدكم عاونا نفارزنا وا أنا برن مقبي هايلة اجب النسات اكو عكاتيتنا يلونام أسمرا وتدراوي ورار كم زفشل أفليطام أبي أحمد حنا نايم فداي سقمتي جميرو أب أديس أبان مبل حمشاي جزي استفدت أما خبير سقمتي سرعة أديس أبا علم لقاوي وع فاتيرو لهم أتليت قداف سقاي أبلع علي استخفت زبالتو حدش نايس الإيزامتها زملكت ملاش هبام بزعبا أقدا دو بينك بعلا حق إنيا ملاش هباتو لله أزيون كقربيم أب ماخلاي ممرا حدش بوليتكاوي لوتي تسميعم حورات عرب إماراتس نيران كاب 10 بليون دولار كتخفل كم تسمع معات تاقليس الله أزيون كقربم سلامتنا كاب برايم تقرينيا بزلخم ويبسحخون كورانن نحزيك سمعو زقبو ما قدستي معبالتاتنا قريبنا لكم زلنا شالنا سبسكرايب لايك شير داقبرخم كتكاتولو نعدم نزي فيديو زي لايك غيركم جمرونا بتفلا ما يزعبا كبليم جنرال مقبي هايله حدش عردي أوجوم بحتاوي ممارس اتديف عاوت مخانو أبسيروم بزعباتا محنقيتن مشاقريتن زبلا حانت جمد زملكات عزرارا بمجلس اون هيبولهم يتحجز الله جمد بترسنا خم هزوهن كتلنا ويبتا جمد حانقنا أبعنينيك النبرين جنرال مقبي هايله نسو أبز مرحو جنبار استفتصم متقعتي درون أملكيتو من لا شيبولهم عزازي جنبار معراب جنرال مقبي هايله اتي أب شرارون خوابيون زغني دهساسن دبدابن درون إثيوبيا كقصل كم زغل أبز انفتلو قدمي 3 معلتا تقاريصو تمالي استزرقح ناي فيديو ملغتو تديف بزعبا زحازو بحتاوي ممارسي تزاريبولهم اتي متقعتي درون أبلعل أبالات تديف خبيد عنوات كم زورد زيك حدا جنرال مقبي هايله اتي متقعتي درون كقصل كم زغل وانا انفيتولهم نسو زمرحو قالسي بمتقعتي درون دحريت زملس كم زي خونا دما تزاريبهم نكايدو زلنا قالسي فتحاونا حزبن خمون حقኛ እዩ ድሕሪ ምባሉ ዘላትና ብሕታዊት መማረጽ ይትገነ ሓንቲ ያክብል እዩ ተዛሪቡ ዘሎም ተጋሩ ኣብ ወሳኒ ናይ ቃልሲ ምዕራፍ ኣለና ዝበለ ምግቢ ሃይለ ብሕታዊ መማረጽ ሰራዊት ትግራይ ዓወት ጥራሕ ምዃኑ እዩ ተዛሪቡ ዘሎም ሓንቲ ገመዳላትና ወይ መሕነቂትና ያ ወይ ድማ በልጢስና ክንዕወተላይና ክብል ተዛሪቦም ዓንዲ ሕቆ ዓወት ተጋሩ ዝኾነ ሓድነት ተበታቲኑ ኣብ ዘለሉ ሕዚ እዋን ብሕታዊ መማረጽ ዓወት ምዃኑ ዝኣወጀ ጀነራል ምግቢ ሃይለ ከመይ ክዕወት ከም ዝኽእል ግን ኣይተዛረበን እዩ እታ መሕነቂት ክትኸውን ትኽእል እያ ዝብል ሰገላ ገመድ ብናይ ቃልሲ ዕላማ ክትብተኽ ከም ዘለዋ ድማ ወስኽ ገሊጹ ተጋሩ ኩልና ሓደ ዕላማ እዩ ዘለና ነዚ ናይ ሓባር ዕላማ ንምዕዋት ድማ ኣብ ሰራዊትን ኣብ ምሕዳርን ሓረስታይን ኩሉ ብጽሒት ኣለዎ ክብል እዩ ተዛሪቡ ዘሎም እቲ ጀነራል ምግቢ ሃይለ ዕላማ ዝብሎ ዘሎ ናይ ኩናት ኣንፈት ስርዓት አዲስ አበባ ንምእላይን ናብ ድርድር ንምምጻእ ከም ዝኾነ ብዙሓት ይገልጾም ንስርዓት አዲስ አበባ ኣይንግዛእን ክብል ዘረጋገጸ ምግቢ ሃይለ ንሕና ተጋሩ ታሪክ ዘለና ናይ ባዕልና ስርዓተ መንግስቲ ናይ ምምሕዳር ዓቕምን ባህልን መንነትን ዘለና ክቡራት ህዝቢና ክብል ተዛሪቡ جنرال مقبي هايله عزرارابي نمبلخال أي جزء زبلو إدنا عينهبن كبليو أوج زلام جنرال مقبي هايله بزعبا إلخا مهاب كزارب كسمع كله إزين مبلخال أي جزء قدمي شوعة تواريح جنرال تادس ورده أو زمرحو حدا نايم قل أخيبا جنرال مقبي هايله ترخيبو إدنا عينهبن مبالو برهان جولا ملاشي بلو من بارو زنقع يخوننيم برهان جولا عبتو وان كبار دسابا خوينون جنرال مقبي هايله عبزاب ملاش يدخ مهابو زبلي نيروم بقدم مقبي هايله اجب النسات اكو عمرونم ብሎ ሲናገር በሚዲያ ጓዶች ልኮልኝ ነበር እኛ እንደ ምግብ አይደለንም አንክድም ቃል አንሰብርም ምግብ ኃይለ እኮ ከፕሪቶሪያ በኋላ አዲስ አበባ መጥቶ ከኛ ጋር ተገናኝቶ በልቶ ጠጥቶ ውጭ ሀገር ልከነው ታክሞ መጥቷል እንደ ምግበ ቅም ምንይዝ ቢሆን ኖሮ እንደ ምግበ ካዲ ብንሆን ኖሮ እጃችን ገብቶ ነበር እንደ ምግበ ካዲ ብንሆን ኖሮ ስባት ነጋን ከጉርጋዳ አውጥተን ውጭ ሀገር እንልከውም ነበር ጠባሳ ነገር ለማብረሰብ ቁርሾ የሚተው ነገር መስራት የለብንም ስርዓት አዲስ አበባ አስተጻንዑ ኣብ ዝበሎም ዕላማታት መጥቃዕቲ ድሮን ክፍጽም ከም ዝኽእል ገለ ምንጭታት ሓበሬታ ኣብ ዝገልጽሉ ዘሎ እዋንዩ ጀነራል ምግቢ ሃይለ ብሕታዊ መማረጺ ሰራዊቱ ዓወት ምዃኑ ጥራሕ ዝገልጽ ዘሎም ብተመሳሳሊ እውን ኣብቲ ናይ ትማሊ ናይ ሽራር መድረኽ ኣዛዚ ኣርሚ 13 ጸጋይ ማርክስ እውን ነዊሕ እዋን ዝተቃለስናሉ ቃልሲ ክንዕወት ግድን እዩ ክብል ዝተዛረበ ኮይኑ ኣብዚ ሕዚ እዋን ኣፍጢጡ መጺኡና ዘሎ ስርዓት ንቃለሶ ኣለና ኣብ ቃልሲ መስዋዕት ምኽፋል ኣሎ ንሕና ንቃል
ክንመሓላለፍ ዘለና ናይ መጀመርያ ስዋኣት ኣብ ከተማ ሽራሮ ከም ተጋዳላይ ንርአ ኣማረ ታረቀ ጃዕፋርን ኣልጋነሽን ካልኦትን ዝተሰውሉ ዕላማ ሕድሮም ኣይንዕበርን ኢልና ንቃለስ ነርና ሎሚ እውን መስዋእቲ ዘጋጠመ እዞም ስዋኣት ከይጥለሙ እዩ ክብል እዩ ተዛሪቡ ዘሎ ኣብ ብረታዊ ቃልሲ ናይ 17 ዓመታት ንቃልሶ ዝነበርና ክነመሓድረኩም ኢና ኣይትመሓድሩናን ዝብል እዩ ነይሩ ዝበለ ንሱ ሎሚ ግና ክነጥፍአኩም ኢና ኣይንጠፍእን ዝብል ቃልሲ እዩ ዝካየድ ዘሎ ከም ህዝቢ ከይንጠፍእ ድማ መስዋእቲ እናኸፈልና ንቃለስ ኣለና ክብል እዩ ጸጋይ ማርክዝ ተዛሪቡ ዘሎ أسمر وتدرعوا ورار كم فشل أفليتام بلسجنا مسح واحد تواديد متقعت المفصام يقلمون يرون كبل شعب عجليس الله بلسجنا أو توان مكتل واحد نبرجيتها شوردان زمرحو نايدر جوجلا قابل على إيرترا وتدر وران مفصامي مخرون يرون كبليو منستر زينا إيرترا ما نجبر مسكال حبر زلام منستر زينا إيرترا ما نجبر مسكال نتي بأم خارق قدام منستر أبي حمد أيتجيتها شوردان بحلافي عجرا ودحنة ريدوان حسين بحبار أب معخل زينا الجزيرة زرق هو خصتات أملكيتو أب زابو ملاش تياتر ونفتر كبل بوقعي ناس قوايم يما نجبر مسكال نفلم أوان علاويز جبروا مشترا وملاش دما قرمي وعلي بريتوريا جزاء سلف بالسجنان بأيتجيتها شوردان زمرح زنبرة دراداري جوجلا بحبار خوينهم بالعلي إيرترا وتدرى ورار مفصامي ذاته كم زنبرو يو وقعوي جيروزالم منستر يمان قبل مسكال أمباسادر ريدوان حسين أيتجيتها جوردان بحبار أب الجزيرة زوج وصحفهم إيرترا نحو واحد عطوقات فنن وتدرى وصمدو بمفتار أب قرب معزات أبلع الفيدرال منجست ورار نمقبار تدالو الله كبلو مخصاصهم إيزكريم منستر زين إيرترا يمان قبل مسكال لزي خص زي كمل سنكلو جزاء سلفي بالسجنان اتي بقيتا جوردا زمرح زنبرنا شمقلنا قجلا أبلع إيرترا وتدرى ورار مفصام يمخا خورو كم زنبرو بس إحنا لونا كبليو نفلم أوان أكالي حزلام إيرترا بفقاد منجس فيدراليا نابتي بحيلي استولع خونات تجري تقولي تأتياز بلي معنا قبل مسكال أب مجلسو اتي أبلع لتجري استفدت أما جونوسايد بنصورنا إيرترا على ما زجبر من باريو يمانا قبل مسكال زجل الظلم سرعات شعبية تبوجنا ديسابان خلتهم سب سلطانات بقصالي أبلع لإيرترا في النزول زبلو خصتات حدش جيتات تتصاون مسحتار زعلمة بروباغندا يكبل أب إكس جزو أب زعبو ملاشيو جليس ظلم جغرافيا بعلى هاريما بعلى توي بمبالدمان تخصي مستي تبع تغربو سنحت حتو أفدق بحري حتى مسألة تكاملت والنتاف دقة بحري بقطات زتحاز مخاني يجلس زلام وعلي بريتوريا وشتاو قداي تيبيان بر إيرترا يخون نزبلتي منستر خلا موجنات تحسوا تسمعنا بصبغ دليت انتدا أب جبر وعلمه إيرترا نتي أب موجة حالات تيبيا سبس حسمعنا مفشل من معينة بوليتيكا وشوهات خون ربحايا بلان كبليو جلس زلام أبزي مجلس زي سرعة شعبي حزون قابل ألاونة حدنة إثيوبيا صنع مركزي كم زلوا بدقامي زرقا جز خوين لهم يخون برأتي نايلومي نايما نجار مسكال جور ملسي مجلسي حدا مشترا وجوداي عرقا جز لهم سرعة عديس أبا دهر مفرم وعلي بريتورا نوت هدرو مرحت تجرينا بإيرترا حديشو تدرو وفريق جبارس أو عتقريبو من باريم جنرال هايل سلاسي جرماي ودم بيتي أب زحلف أوان مثل سنة يودب زخون وين أب زكايدوك على محتات بلسجنا نتجري وجعوي ناي وتدرو سرحيت حاجة زحتيتو من بارو يخون برستها بوملاج علوتاوي بمبارو كم زي تحقوس جليسو نيروم اتي حزي بوغن اسمرا زق على حزول حبريتا دما نتينا جنرال ودن بيتي حبريتا زرقا قص خوين لهم بانصارو اتي حو حز مرحو بوليتيكو ميليتاري ناي مقله نتينا اديس ابا صاوعت نصيغو مس اسمرا بمتحبار صمدو بمسرات انصار اديس ابا كقنع كم زمرص ايو زقلا زلهم قدم منستر أبي حمد حنا نايم فداي سوقمتي جمير ولهم أب أديس أبا مبل حمشة جزء استفدت أما خبير سوقمتي سرعة أديس أبا علم لخاوي وعوع فتير لهم تتابع أي مسألة جازتنيا تات سي بي جي نمسوق فرنساوي جازتنيا أب أديس أبا مبل حمشة جزء أبل علي جازتنيا تات استفدت أما خبير سوقمتي علم لخاوي وعوع فتير لهم فرنساوي جازتنيا أوغستين باسيلي بعلة 10 تحدث نقطشان إسران شدشتنا قوازر أوروبيان كابيتي بيان خطوة كم استجبرز في اللطوينو أزي وسانزي منقسيتي بيادما بوجن علم لخاوي كالات ميديا عبي وعوع فتير زلم ود بتتابقتي غازتنيات زخونه سي بي جي مسقاق فرنساويت غازتنيا بصنع دحر مخنان ابي حمد كاب خونات زمص نقفيتان معفان زوسدو ناي غبر ملسي سغمت مخانو غليصلهم فرنساويت غازتنيا اوغستين باسيلي بعلة 11 سنه 2026 كابيتي بين خطوص كم استجبر زفلت خوينو زي وسانه زي استمحلال فدما بعل سلطان ميديا ايثيوبيا ناي غازتنيነት فقادا كاب مسرازو حليفو ناغلغلوت إيميغريشن ناي نبارነት فقادا بمسراز ناي موصي فيزا دحري مهابويم عالم لخوي كوميتي تطابقتي مسل غازتنيات تسيب نتي وقعوي مسقاق بصنع دحر مخنان منغس ايثيوبيا نزي وسانه زي بهزو كسرزو صاوعي تقريب لهم اتي ناي سي بي جي ناي افريكا دايركتور انجلا كوينتال ابزو صوت مغلصي ازي ابلعلي زافرنساويت غازتنيا سوسر سغمتي بصنع دحر مخنان ايثيوبيا اغوستي اتي سغمتي بسنكتي اب تግራይ ዘሎ ወታደራዊ ምንቅስቃስ ጸብጻብ በመስናድን በጋዲ ዝተፈጸመ ናይ ሕነ መፍዳይ ስጉምቲ ምዃኑ ድሕሪ ምግላጽ ድማ እዚ ስጉምቲ እዚ ብሰበስልጣናት መንግስቲ ህዝቢ በወግዒ ክዛረበሉን ክማያጠሉን ዘይደልይዎ ኣዝዩ ረዚን ጸጥታዊ ፖለቲካዊ ጉዳይ ብምዃኑ እዩ ክትብልያ ገሊጻ
እታ ዳይሬክተር ወሲኻ ከም ዝገለጸቶ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ናይ ምግፋፍ ስልጣኑ ተጠቒሙ ንናጻ ጋዜጠኝነት ካብ ብምዕፋን ወፂኡ ናይ እታ ጋዜጠኛ ነባርነት ፍቓዳ ብህዙፅ ክምለሰላን ናብታ ሃገር ተመሊሳ ድማ ስርሓ ክትቐጽል ክፍቀደላ ከም ዝግባእ እዩ ኣስሚራትሉ ዘላ። ጋዜጠኛ ፓሲሊክ ካብ ግንቦት 3 ክሳብ ግንቦት 6 2018 ዓ.ም ኣብ ሽረ ከተማ ኣብ ትግራይ ከተማ ሽረ ብምብጻሕ ነበርቲ እቲ ከባቢ ብስንክቲ ዘንጸላሉ ዘሎ ሓድሽ ኩናት ዘለዎም ከቢድ ስጋት ወግዓዊ ጸብጻብ ክትእክብ ምጽንሓ ጸብጻባት ኣመላኺቶም እዮም። ናብ ኣዲስ ኣበባ ምስ ተመለሰት ድማ በዓል ስልጣን ሚድያ ኢትዮጵያ ንናይ ጋዜጠኝነት ፍቓድ ብህዙፅ ከም ሰረዞን ድሕሪ ሒደት መዓልትታት ድማ እቲ ክሳብ መስከረም ወርሒ ጸንሕ ዝነበረ ፍቓዳ ብኣገልግሎት ኢሚግሬሽን ዜግነት ተሰሪዙ ናብ ሃገራ ክትወጽእ እዩ ተገይሩ። ብመሰረት ጸብጻባት ዓለም ለኻውያን ማዕኸላት ዜና እቲ ስጉምቲ እዚ ክፋል ናይቲ ኣብ ልዕሊ ናጻን ዓለም ለኻውያን ማዕኸላት ዜና ዝካየድ ዘሎ ጽዑቕ ጸቕጢ ምዃኑ እዮም ዝገልጹ ዘሎም። ኣብ ወርሒ መጋቢት 2025 ሓደ ፍቓድ ዝነበሮ ናይ AFP ጋዜጠኛ ዝነበረ ናብ ሽረ ትግራይ ክጓዓዝ ከሎ ብሰበስልጣናት መዕርፎ ነፈርቲ ጉዕዞ ተኸልኺሉ ምንባሩ ይዝከር እዩ። ብተመሳሳሊ ድማ ኣብ የካቲት 2026 ናይቶም ኣብ ኢትዮጵያ ዘንቀሳቐሱ ዝነበሩ ክልተ ናይ ሮይተርስ ጋዜጠኛታት ኢትዮጵያ ናይ ሱዳን ዕጡቓት ተሰልጥናላ ዝብል ጸብጻብ ድሕሪ ምቕራቦም ናይ ስራሕ ፍቓዶም ምስራዙ እውን ይዝከር እዩ። ብተመሳሳሊ ኣብ ታሕሳስ 2025 ናይ ጀርመን ዶቼ ቬለ ከምኡ ድማ ናይ ዓዲ እንግሊዝ BBC ጋዜጠኛታትን ወኪላትን ፍቓድ ስርሖም ከይሕደስ ከም ዝተኸልኸሉ እውን ይዝከር። ኣብ መፈለምታ እዚ ዓመት እውን በዓል ስልጣን ሚድያ ኢትዮጵያ ንማዕኸል ዜና አዲስ ስታንዳርድ ፍቓድ ስርሑ ወግዓዊ ብዝኾነ መንገዲ ድሕሪ ምስራዝ ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣብ ቤት ፍርዲ ክትዓት ይግበረሉ ከም ዘሎ ይዝከር እዩ። እዚ ድሕሪ እቲ ናይ ሽረ ዕዶት ብቕልጡፍ ዝተወሰደ ናይ ፈረንሳዊት ጋዜጠኛ ምስጓጉ ድማ መንግስቲ ፌደራል ካብ ኩናት ዝመጽእ ጸብጻባትን ቀይፈታታትን ንምዕፋን ዝወስዶ ዘሎ ሓድሽ ሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ ምዃኑ ዓለም ለኻውያን ተጣበቕቲ መሰላት ይገልጸሎም። ኣብ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ዘሎ ስጋት ኩናት ብዙሓት መናእሰይ ካብ ትግራይ ይወፁ ከም ዘለዉ ተገሊጾም። ብሎም ዕለት ዝወፁ ጸብጻባት ከም ዘመላኽትዎ መንገዲ ኣየር ኢትዮጵያ ክሳብ ዝመጽእ ሰሙን ናይ በረራ ፓኬጁ ሙሉእ ከም ዝኾነ ኣመላኺቱሎም። ንመንእሰያት እቲ ክልልን ፖለቲካዊ ኩነታት እቲ ክልል ብቐረባ ዝካተሉ ወገናት ከም ዝሕብርዎ ኣብ ትግራይ ዘሎ ምድላዋት ኩናት ሙሉእ ሕብረተሰብን መናእሰያትን ኣብ ኣዝዩ ከቢድ ኩነታትን ሸቕሎት ከሕልፉ ይግደዱ ከም ዘለዉ ተገሊጹሎም። ኣብ ቀረባ እዋን ኣብ ሽራሮ ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ብፍላይ ድማ ዓብይ ስንባ ተፈጢሩ ከም ዘሎን ብስንኪ እዚ ድማ ኣብ ዝሕዚ እዋን ብዙሓት መናእሰይ ናብ ኣዲስ ኣበባን ካልኦት ከባብታት ክልል ዓፋርን ይስደዱ ከም ዘለዉ ተገሊጹሎም። ኣብቲ ክልል ብፍላይ ድማ ካብ መቐለ ወጻኢ ዝነብሩ መናእሰይ ብግዴታ ናብ ኩናት ንክኣትዉ ይገፈፉ ኣለዉ ዝብሉ ነበርቲ ኩሉ ዓቕሚ ዘለዎ መንእሰይ ካብ ትግራይ ክወፅእ ዝከኣሎ ይገብር ከም ዘለዎ እውን ይግለጽ እዩ ዘሎ። ነበርቲ ከተማ መቐለ ከም ዝገልጽዎ እቲ መንእሰይ ሕዚ ክመሃርን ክሰርሕን እምበር ናብ ኩናት ክኣትዉ ኣይደልን እዩ ድሕሪ ምባል ንደቆም ሓዊሱ ብዙሓት መናእሰይ ድማ ልዕሊ ዓቕሞም ዝኾነ ዋጋ ከፊሎም ካብቲ ክልል ይሃድሙ ከም ዘለዉ እዩ ተገሊጹ ዘሎ። ኣብ ልዕሊ ዓለም ለኻዊ ተዓዋቲት ብሉጻት ሽልማታት ኣትሌቲክስ ትግራዊቲ ኣትሌት ጉዳፍ ጸጋይ ዝተኸፈተ ናይ ጽልኢ ዘመተን ብዛዕባ ዶፒንግ ባዕላ ሓቀኛ መብርሂ ሂባቱላ። ካብ ጥቅምቲ 2025 ጀሚረ ብስክት ጥሰይ ኣብ ገዛ እምበር ኣብ መጓይ ሜዳ ይነበርኩን ንምንታይ እዩ ዘይነበረ ሜዳልያ ተመንዚዑ እናተባህለ ዝውረ ዘሎ ክትብል እያ ምላሽ ሂባ ዘላ። ጉዳፍ ጸጋይ ብዛዕባ እቲ ኣብ ልዕሊኣ ዝካየድ ዘሎ ናይ ሓሶት ወግዕታትን ስቕታ ብምስባር ሓቀኛ ቃላ ኣመሓላሊፋላ። ጉዳፍ ገሊኦም ማዕኸላት ዜና ውልቀ ሰባትን ካብ ታሕሳስ 2025 ጀሚራ ዘመዝገበቶም ዓወታትን ሜዳልያታትን ተመንዚዖም እዮም እናበሉ ዝዘርግሕዎ ኣለዉ ጸብጻባት ፍጹም ሓሶትን መሰረት ዘይብሉ ናይ ጸለመ ዘመተ ምዃኑ ድሕሪ ምግላጽ ሓቂ እቲ ጉዳይ ባዕላ መብርሂ ሂባቱላ እያ። ገሊኦም ማዕኸላት ዜና ውልቀ ሰባትን ነቲ ጉዳይ ብዘይምርዳእ ካብ ታሕሳስ 2025 ጀሚሩ ዘመዝገብዎ ዓወታት ሽልማታትን ሜዳልያታትን ከም ዝተመንጠልኹ ገይሮም ዘቕርብዎ ዘለዉ ናይ ሓሶት ወረታት ተዓዚበ ኣለኹ ዝበለት ጉዳፍ እቲ ሓቂ ግና ካብ ታሕሳስ 2025 ጀሚሩ ክሳብ ሕዚ ንኽምንጠል ዝኽእል ዝኾነ ይኹን ናይ ውድድር ውፅኢት ዓወታት ወይ ሜዳልያታት ፍጹም የብለይን። እዚ ድማ ነቲ ጉዳይ ብዘይምርዳእ ዝርጋሕ ዘሎ ናይ ሓሶት ወረ ምዃኑ ኩሉ ክፈልጦ ይግባእ ክትብል እያ ገሊጻ ዘላ። مبارخس كبراتن كبرانن رومينا بخم زواد ناي معبالتان نزيم مسل نيروم حابركم ناس لا تصنعكم ዜና ንመስል ቻናልና ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኹኑ።